إذا كله عندنا منته للي خقان عيدي حاسين بيك للي قد تسئلات صدق مسلوة مالتي للي بتعم تجاوزات لهم مالتيو بيتنا عليك كسب التعم يوم تنادم التعم تباسجهم مالتي كم زتقوالهم مجمرة للي دنينا حزينة أسدت نيرا السجن منهم كيبل توقع زنيرو مالت سلام كورة خططتي نشوتي تبزخونكم كميل لهم سلام ديكم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أعمل لهم بو سلامكم بزح ترف يلا لين داولكو لما أنت ما بحدش فيديو نسأل لكم نزا فيديو كجمرو خلكم لايكم قار جمرو حدش تخونكم دما سبسكرايب داقوركم بيتسوكم مالتي بيتسو لخونكم لايك قوارو مالتي لايك شير نتقورو بالدعمي زمسكن إكسابير يخبر لي كلكم يدلي مالتي وحزونا وقنيكم تخونوا بعد ملت تصفاية مالتي لما عند ما بالدعمي دسلبل مالتي انت ملكتي دسلبل من كريحي زي ما سألهم مالتي كم زتري واضلهم عاوزي اللي بدعمي حزينة بدعمي لبات سيرو دلني لأزلا مالتيو مخنياتو عليكس كسانا بتا نسبيتي دبي خيد يوم مزيزلا مالتيو اللي كوني خلين قدف ناتي زروادي خاطر معنا بيتي خاطر سمع إلى طب في تأمر أنا أي سمعكني خديه نام ترش أنا كسانا بتحكي أمس إيش هقولك أمس إيه قع زي كوسد يمس إيلو اللي لدما بتعمي لمينا تمالتي عليكس بفصل سمعك أيك اللي بقدمين التركي قارص الكذب كنون نأيك تشود من نأيك تتل دعنبر بركز هي قارص كلين هي إلوا مالتيو قارص الكأخت كي تخيل كأخت كي تخيل خانة قارص الكأي لا تمالتيو بفصل ما خامنة كون اللي نبيتي إذا أمن زلوا مالتيو بتعمل زكر مكان بيس مالتيو كله لميناته بفصل تأمر أي لمنا كسم أي كألن مالتيو بقى أسخسي بتعميخ تجاقها كل جزء حد ساعات ملو بينخي تولي بينخ تزاري بينخ نعيك تزاري نيتخلين نعيك تحلف نيتخلين يلي بقى جاقها أبيلوا وا لزارو داقة وراسي بينخ أخ تزاربي لحرقنا ناقة وراسي هيتحرقي يتنادي مبركة مستعينة الله ديلكم في بيتسا أنا مستعينة أزر أي مسلين مالتيو بالدعم يسكر مكة سخلنا لما نتسويكا منو نقر كيف الطرن أي تفرحي أي تشغل منو مسفتر نقر يلا هو يفتر سكت لمنك خلا مسعاسي بفصل تكري تخليني داخل لمنك خلاك تسمعني ركا مجمريا مالتي قرط كله تو تقرص إلى نجرك خلا بيتي أنا سكاف سويتي وجهي كاف قاعدة سك خيدي خليني جدا كوسب حدا تخين خاصي لي فقادنيا تزخينا جدا ياخد قرفه اسخاف أدنيا تزهون خالي اللي حدا نقدر تحسيه خاني قد نياخد في مخنياته أو حدر قد ناكلتهم من الدمامات يد اللي إليه حسب أنا مالتي كم يكون يدي بيتسب أنا خم إليه حسب أو حدر كلتي خاطر دادي خاهن من تاهلك لي يخون نقدر تخوين دم أي وقت إن قد في خمسة يتيلك خاء ويتيلاته قد نيو كقد فوقه مالتي مخنياته إذا حدا أكل دم بركلت أكل يكونه كم كلتا ليكون لحاسو خم حادي أم لحاسو اليومس سدرا مسريتون بزح نقر عبر علي وزي خمسي عليك سجن بمتعانة التحساس وخمس حاسب صلو أنا كرد أني هيك على المالتيو نعيب التعميد دنسيني مالسي خمدي الكاسو الكادر كجن تبليخا أنا ندعي اللي تسوي تجاقك هبل كذي عند عرس كمي أخت كورنتي أخت ولا دري كمي أخت بق أمانسي أوز خدي خيد أوز عند صدق كتبلني وأمانتيو صدق إلى بق أمنم كي تزاربت بق كم ملحسي ولا مالتيو أنا خمو يدلي زلي مثلاً
በርካዚያን ለዓልሲ ምንም ለአበሰት ነገርሲ የብላኝ ሊሊ ማለት እዩ እንዲያም ብጣዕሚ ትዕግስተኛ ብጣዕሚ ጸባያኛ ማለት እዩ ናትካ ጸባይ ክርዳእካ ዘይከኣለ ከመይ ከም ትኾን ዘለኻ ክርዳእካ ይከኣለን ኩሎም ማዕረፍትካ ምክርምካ የተኸበረንን አውዚ ኮመንት ሞርኤ ቤተሰብ ክላ ሩሙስ ኩሉ ነገር ሰላም ካውን ትዘርጎ ዘለኻ ባዕልኻ ኢኻ ንሊሊ በዓልቲ ቃል ኪዳንካ ይትረፍ ንውላድካ ንቤተሰብካን ክብሪ ዘይብልካ ልካሽ ባዕለገ ኢኻ ክብሪ ስድራኻ ዘዋረድካ ረሳሕ ሰብ ኢኻ ኢሎም ማለት ኧረ ቤተሰብ እየትፃረፉ ኣኽበረ ሕሰረን ንባዕሉ እዩ ምሽ ጸርፊ እንታይ የምፅኦም ካብ ጸርፊ ምኽሪ ይዓቢ ክትመኽርዎ ዳ እምበር ክትጸርፍዎ ስመስል የብልኩም ስለዝጸረፍኩምዎ ኸዓነ ይምለስ ማለት ኣይኮነን ንሓደ ሰብ ብጸርፊ ዘይኮንካ ክትምልሶ ዘለካ ብምርዳእ ብምኽሪ ኢኻ ክትምልሶት ወይ ከዓ ክትገስጾ ትኽእል እምበር ብጸርፊ ዝኾን ነገር የለን ማለት እዩ እሱ እውን ኩሉ ነገር የንብወሉ እዩ ከም ደስተኹም ጸርፉለኹም ከምዚ ትብለኹም ከም ደስ ትበለኩም ኢልኩም እዩ እና ስለ ዝጸረፍኩዎን ክገድድ ዳ እምበር ምንም ዝምለስ ነገርሲ ኣይኮነን እና ጸርፍሲ ኣይትጻረፉ ማለት እዩ ኣትም ትጻረፉ ማለት እዩ ንቤት ይኹን ጻረፉ ዘለኹም ንኣሌክስ ይኹን ጻረፉ ዘለኹም ጸርፊ የድሊ ጸርፊ ምንም ትርጉም የብሉ ኣነ ንሓቂታት ስምዓኒ እየ ንዓለይ ዝዛረብ ዘለኹና ብምኽሪ ብተግሳጽ ዳእኻ ክትምልሶ ትኽእል ንሓደ ሰብ እምበር ብጸርፊ ካብ ጥፋት ክትምልሶ ኣይትኽእልን ኢኻ እንትርፊ እንዳገደደ ጥፋት ከጥፍእ ማለት እዩ እና ሊሊ ብጣዕሚ እያ ኣሕዚናትኒ ማለት እዩ ብጣዕሚ እያ ካብ ደይ በሊዓትኒ ግን እንታይ እሞ ክትገብር ግድን ክትክእል ኣለዋ እግዚኣብሔር እሲ ዓቕሊ ይሃባ ትዕግስቲ ይሃባ ኩሉ ነገር ተፃዊራ ንክትከይድ ማለት እዩ ብጣዕሚ እያ ትሕዝነካ እቲ ነገራት እዚ ኣሌክስ ምንም ክርድኦ ኣይከኣለን ማለት እዩ ማዕረ ከምዚ ኢለ እያ ትልሙነ ዘላ ግን በፍፅም ኣብዚ ሰሙ ቤቲ ኣይኮነትን ኣፍቂራቶ ዘላ ኣሌክስ እዩ ምስ ቤት ፍቅሪ ሒዝዎ ዘሎ ኢሎም እኒኦ ማለት ኣነ እውን ከማ ጠርጢረ ኣለኹ ቤተሰብ ናቲ ሓሳብ እውን ከማ እያ ኣብዚ ከዓነ ማለት ሊሊ ፍትሕዮ ማርያምን ስልኪ ድኒኦኩም ደዊልኩም ኣማኸርዋ ስልኪ ድኒኦኩም ማርያምን ደቂ ኣንስትዮ ድኒኤኽን ኣማኸራ ማርያምን እዚ ኣሌክስ ድበሃል ወዲ ኣይኮነይ ማርያምን ዋይ ማርያምን ዋይ በስመ ኣብ እንዴ ንምፍትሐስ ክንዲዚ መሓላ ኣረ ይበሃልን ፍትሕዮ ይበሃል እዚኦም ቃል ኪዳን ኣሲሮም እግዚአብሔር ለኣሰሮም ማንም ሰብ ክፈትሖ ኣይኽእልን ዝበሃል እኮ ኣሎ ኣሌክስ ተኾነ እውን ፅባሕ ንግሆ ናብ ልብኩም መለሲ ማለት እዩ ሕጂ ሊለውዚ ብጣዕሚ ተጫዊታትሎም ላ ፓስፖርቶም መንጢቃቶም ቤትና ኣሌክስ ድማ በረራኦም ኣቋሪፆም ኣለው